دايز دغلك ان شاء الله في الوقت خربت ربو في ذاك الباودا دايز دغلك من الطاغوت دغلك من الطنجلو ان في الوقت كنت دغلك من لا اله الا الله وفي ذاك بلاز تكبير الله اكبر ان الله اندر بلاز غن اروبا تكبير الله اكبر En dat monument is het symbool van België. Kijk hoe mensen dit monument hebben genomen als een parool, als een afgod. Zoals el Mulla Omar, hafidahullah, in de regeerperiode tussen 1995 en 2001, de afgoderij en de beelden van de afgoderij heeft afgebroken, dan dienen wij ook deze monumenten af te breken. Stoning for adultery, cutting off hands for stealing, death for renouncing Islam. This group of men is trying to enforce Sharia law in the UK. Undeterred by opposition, Chowdhury and his group plan what they see as the beginning of an Islamic emirate, not just in the UK, but all over Europe. So we are here to tell you that Islam and the Sharia is unstoppable in Europe. Are set to become a minority group for the first time. The country's most rapidly growing demographic is Muslim. With Mohammed now the most... جو اس کو روئے گا تا حشر اس کا وعدہ ہے جو نہ حسین کو بھولے گا نہ حسین اس کو بھولے گا سارے جہان سے ان کی مسلسل صدا ہوگی حسین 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 وعدہ ہے ہمارا یا فاطمہ زہرا وعدہ ہے ہمارا یا فاطمہ زہرا نہیں بھولیں گے حسینہ نہیں بھولیں گے حسینہ نہیں بھولیں گے حسینہ اس نے ہم کو نہ بھلایا ہم نے اس کو نہ بھلایا اس نے ہم کو نہ بھلایا ہم نے اس کو نہ بھلایا حسین الحب حلیم الخطایا هو النور الذي يهدي البرايا حسين الحب حلیم الخطایا هو النور الذي يهدي البرايا منه لا بدر الهدى لن ننسى كل المدى إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد قم ودع عنك الرقاد إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد قم ودع عنك الرقاد إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد نحن بالرشاش عدنا نملك اليوم القيادة ومشينا صحوة الجيل جموعا وفرادا نحن بالرشاش عدنا نملك اليوم القيادة ومشينا صحوة الجيل جموعا وفرادا ما عرفنا العيش إلا عنفوانا وجلادا قم ودع عنك الرقادة إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد قم ودع عنك الرقادة إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد هب جمع المؤمنين بالشباب الصادقين في ليال الكرب ساروا خلف قرآن مبين هب جمع المؤمنين بالشباب الصادقين في ليال الكرب